جيئي سنڌ جيئي قائد امير ڀنڀرو دوستو توهان کي خبر آهي ته هن وقت هڪ تمام وڏو اشو هلي رهيو آهي پنجاب جي ماڻهن جا ڊومبيسائل لاڙڪاڻي جي نام نهاد ڊي سيء ٺاهي ڏنا آهن. مان توهان کي ٻڌائيندو هلان ته هي ته هاڻي ظاهر ٿيا آهن ڊوميسائل پر سنڌ جي هر ضلعي مان هر ڊي سيء جي جيڪڏهن انڪوائري ٿي شفاف انڪوائري ٿئي ته هر ڊي سيء پنجاب جي ماڻهن جا هزارين وال جا ڊوميسائل ٺهرايا آهن. هي مسلسل سنڌ سان ويساهه گهاتيون ٿينديون رهيون آهن. توهان ڏسو ته پنجاب سنڌ تي ايترو ته وڏو قابض ٿي چڪو آ، ٿي چڪو ڇا بلڪه پاڪستان ٺهڻ کان هن وقت تائين سنڌ تي پنجاب ئي قابض آهي ايتري تائين جو سنڌ حڪومت جيڪا لولي لنگڙي هميشه هن کان پهريان به جنهن به دور ۾ اهو نون ليگ جو دور هجي يا ڊڪٽيٽر پرويز مشرف جو دور هيو يا پيپلز پارٽي جي دورن ۾ جڏهن به سنڌ حڪومت آئي آ ته اها هميشه بيوس، لاچار، لولي، لنگڙي آئي آ ۽ اها پنجاب جي چوڻ تي هلندي آ. اسان جڏهن به قومپرست دانهون ڪندا آهيون ته بابا سنڌ سان ويساهه گهاتيون ٿي رهيون آهن، اسان کي برابري، سراسري جي بنياد تي حق ڏنا وڃن، صوبا خودمختيار هجن، پر اها ڳالهه اسان جي مڃي نه ويندي آ، انهي ڪري پنجاب سنڌ تي قابض آ، ايترو ته قابض آ جو سنڌ جي ڪنهن به ڊپارٽمينٽ ۾ پٽيوالو به سنڌ حڪومت کي اختيار ناهي ته هو پٽيوالي جي بدلي ڪري سگهي اها به وفاق ۽ پنجاب جي مرضي سان ٿئي ٿي يعني ڪه پنجاب اسان جي سنڌ تي حاوي آ سنڌ جي وسيلن تي قابض آ سنڌ جي ادارن تي قابض آ سنڌي قوم کي ديوار سان پيو لڳائي، سنڌي قوم کي نظر انداز ڪيو ويٺو آ، اسان قومپرست جيڪڏهن دانهن ڪيون ته هميشه اسان کي غداري جا ليبل لڳايا ويندا آهن، غدار سڏيو ويندو آ ته بابا هي ملڪ جي خلاف آهن، غداري پيا ڪن، انتشار پيا ڦهلين، جيڪڏهن نٿا ڪڇون ته سنڌ سان اهي ويساهگهاتيون ٿي رهيون آهن جيڪي هن وقت توهان جي سامهون آهن ته سنڌ جا نوجوان درپدر پنجاب جا ماڻهو هتي ڊوميسائل ٺهرائن هتي نوڪريون وٺن هتي پيپر ڏئي هتان سنڌي نوجوانن جون مارڪون چورائي انهن کي ڏنيون ٿيون وڃن هو صرف پنهنجي جيڪي به پوسٽن تي ويٺا آهن اهي پنهنجون نوڪريون بچائڻ خاطر پنهنجي پوسٽنگ بچائڻ خاطر ۽ اهڙي سنڌ سان غداري ڪري رهيا آهن. مان سمجهان ٿو جيڪو به ڌارين سان گڏ ڌرتي ڌڻي پوسٽ تي ويٺل جيڪڏهن اهڙي غداري ڪري ٿو ته آئون ان کي لعنت ٿو ڏيان ته هن کي ٻڏي مرڻ گهرجي، هن کي استعيفا ڏيڻ گهرجي پر سنڌ سان ايتري نمڪ حرامي نه ڪري، غداري نه ڪري. اسين اسين مطالبو ٿا ڪريون مطالبو ٿا ڪريون سپريم ڪورٽ کان. ڪنهن حڪومت کان ڪونه ڪنداسين، وفاقي حڪومت آهي ئي پنجاب، سنڌ حڪومت لولي لنگڙي آهي ان جي ڪجهه هٿ ۾ آهي ئي ڪونه، اسين آرمي چيف، سپريم ڪورٽ کان، وس وارن ادارن کان اها گهر ٿا ڪيون ته سنڌ جي تعليمي ادارن جي شفاف شفاف جاچ ڪرائي وڃي ته ڪهڙي ڪهڙي ضلعي ۾ پنجاب جي ماڻهن جا ڊوميسائل ٺهيا آهن، ۽ ان کان علاوه سنڌ جي دل ڪراچي شهر ۾ جيڪي ڌاريا آباد ڪيا ويا آهن جن کي شناختي ڪارڊ ۽ انهن جو وونٽ داخل ڪيو ويو آهي انهن کي وونٽ ڏيڻ جو حق ڏنو ويو آهي ڪهڙي قانون مطابق پناهگير کي شناختي ڪارڊ سنڌ جو پاڪستان جو ڏئي سنڌ ۾ ٺهرائي ان جو سنڌ ۾ ووٽ داخل ڪري ان کي اليڪشن ۾ لڙڻ جو حصو ووٽ ڏيڻ جو اختيار ڪنهن ڏنو آ فوري طور تي انهن جا وونڊ خارج ڪيا وڃن ۽ شناختي ڪارڊ جيڪو آ رد ڪيا وڃن انهن کي ڪو به حق ناهي. ته سنڌ ۾ سياستدن ڇا صرف پاڪستان ۾ سنڌ آهي جتي وانا وزيرستان، دهلي دکن جا مختلف ملڪن صوبن جا پناهگير اچي صرف سنڌ ۾ نوڪريون به ڪن، سنڌ ۾ سياست به ڪن ته سنڌ ۾ جيڪو آهي سو سنڌي ماڻهن جي نوڪرين پرائيويٽ روزگار تي به هو اچي قابض ٿين، ايتري قدر تي ٽول پلازا تي جيڪڏهن ڪو ملازم آهي اهو به پنجاب مان گهرايو ٿو وڃي، سنڌي نوجوان خودڪشيون ٿا ڪن، مجبورن انهن کي جيڪڏهن روزگار نٿو اچي ته هو چور ڊڪيت ٿا ٿين، پوء چون ٿا ته سنڌي ماڻهو جيڪو آهي ڪرمنل آهن، سنڌي ماڻهو ڪرائم پيا ڪن، جيڪڏهن توهان اسان کي نظرانداز ڪندا ته پوء ظاهر ئي آهي اسان پنهنجو حق پنڻ کان ڇني وٺنداسين، زبردستي وٺنداسين، اسان جو رائيٽ آهي، اسان پنهنجي هن ڌرتي جا وارث آهيون، اسان کي پنهنجي ڌرتي تي روزگار کپي، اسان روزگار ٿا چاهيون، اسان جا نوجوان پنهنجون ڊگريون کنيو گهمندا ٿا اٿن، انهن کي نوڪري آهي ڪونه ۽ جيڪڏهن نوڪري آهي ته اهي بيوس لاچار آهن، انهن جي پگهارن ۾ به گهٻلا لڳي رهيا آهن. اسين مطالبو ٿا ڪيون، ڊمانڊ ٿا ڪيون، سنڌ نيشنل پارٽي جو اهو مطالبو آ ته سنڌ ۾ هر اداري جي شفاف جاچ ڪئي وڃي ته آخر سنڌ سان ائين ڇو پيو ٿئي؟ سنڌ سان ماٽيلي ماء وارو سلوڪ ڇو ٿو ڪيو وڃي؟ آخر سنڌي ماڻهن جو ڏوهه آهي ڪهڙو؟ هي ته توهان پاڻ هي ته پاڻ توهان پنجاب کي سوچڻ گهرجي ڪي ڇو اسان وفاق جو نالو پنجاب رکي ڇڏيو آهي پنجاپي قابض آهي هر شئي تي ته اسان ان پنجاب کي ٻڌائڻ ٿا چاهيون ته آخر توهان اسان کي سنڌي ماڻهن کي باغي بڻائڻ تي مجبور ڇو ٿا ڪيو؟ اسان کي ڇو ٿا باغي بڻايو؟ آخر توهان چاهيو ڇا ٿا؟ انهي توهان جي رويي، انهي توهان جي رويي هن ملڪ کان بنگال ڌار ڪري بنگلاديش ٺهرايو. آخر جيڪڏهن توهان اهڙي اهڙي طريقه ڪار رکيو، اهڙي جيڪو آهي سو توهان تعصب پرستي، بغض رکيو سنڌ ڏانهن، سنڌي ماڻهن کان ته پوء ظاهر ئي آهي جهڙي توهان طرح توهان بنگال مان بنگلاديش ٺهرايو، پوء ته سنڌو ديش جي ڳالهه جيڪا سنڌي ڪن پيا ۽ ڪجهه اسان جا دوست باغي ٿيل آهن ته پوء اهي رائيٽ آهن پوء ته مجبورن کي انقلابي رستو وٺڻو پوندو تنهن ڪري اسان چئون ٿا ته پرامن سنڌين کي توهان باغي نه بڻايو سنڌي ماڻهن سان اهڙيون ويساهه گهاتيون نه ڪيو هر شيء تي توهان پنجاب قابض آهيو آخر ڇو سنڌي ماڻهن کي روزگار کپي سنڌي ماڻهن کي پنهنجي وسيلن جي مالڪي کپي، سنڌي ماڻهن کي پنهنجي شهرن جي مالڪي کپي، اسين ڪونه ٿا چاهيون، اسين ڪونه ٿا چاهيون ته اسان قدم اڳتي وڌي وڃون، اسان کي اڳتي قدم وڌائڻ کان روڪيو، اسان جي دل ۾ جيڪا نفرت آ وفاق جي خلاف اها نفرت اسان جي ختم ڪيو، سنڌي ماڻهن جي دلين مان بيچيني ختم ڪيو، سنڌي ماڻهن سان ويهو، جڏهن توهان را جي ايجنٽ ايم ڪيو ايم وارن سان ويهي سگهو ٿا، جڏهن طالبانن سان ويهي سگهو ٿا، جڏهن ٻين صوبن جي باغي ماڻهن سان ويهي سگهو ٿا ته هي ته پرامن قوم آ، پرامن سنڌي ماڻهو آهن، توهان انهن سان ڇو نٿا ويهو، انهن کان ڇو نٿا پڇو ته هي توهان دانهون ڇو پيا ڪريو، پر توهان کي سڄي خبر آ انهن جي دانهن جي. ته سنڌي ماڻهو دانهن ڇو ٿو ڪري اها توهان کي سڄي خبر آ، اهي توهان جي سامهون پيا اچن مثال ڊوميسالن جي روپ ۾، ڌاري آبادگاري جي روپ ۾، وسيلن جي ڦر لٽ جي روپ ۾ توهان جي سامهون آهي ته سنڌي ماڻهو جيڪي دانهون پيا ڪن ته پنهنجي هن وسيلن، شهرن جي مالڪي، پنهنجي حقن لاء دانهون پيا ڪن ته پوء توهان اهي سنڌي ماڻهن جي دانهن جو جي دادرسي ڇو نه پيا ڪريو؟ آخر ڇا پيا چاهيو؟ پنجاب جيڪڏهن ملڪ چاهي ٿو، پنجاب چاهي ٿو ته اسان جو ملڪ مضبوط هجي ته سنڌي ماڻهن کان پڇي، سنڌي ماڻهن جا مسئلا حل ڪري، صوبا خودمختيار ڪري، سنڌي ماڻهن کي برابري سراسري جي بنياد تي پنهنجا حق ڏي، ٻي صورت ۾ جيڪڏهن ڪو نقصان ٿو ٿئي سنڌي ماڻهو مجبورن ڪو اهڙو رستو وٺن ٿا بغاوت جو رستو وٺن ٿا ته ان جو ذميوار به پنجاب هوندو اسان سمجهون ٿا ته پنجاب سامراج پنجاب سامراج نه سنڌ جو سڄڻ آ نه ملڪ جو سڄڻ آ صرف هو پنهنجي مفاد خاطر سڀ ڪجهه ڪري رهيو آ پر هاڻي ته هنن جو 72 سال ۾ پيٽ ڀريو آ جيڪڏهن ڪو پنجاب جو ماڻهو رٽائر ٿو ٿئي ته ان کي زمين سنڌ ۾ ڏني ٿي وڃي، جيڪڏهن ڪو پنهنجو دبئي شارجا ۾ ڇڪو ٿو هڻي اتي جيڪڏهن ڪو چونڪو ٿو هڻي ڪرڪيٽ ۾ ته ان کي به زمين گفٽ ۾ سنڌ ۾ ڏني ٿي وڃي. ڇا سنڌ بمبئي جو ڪيڪ آ جيڪو ٽڪڙا ٽڪڙا ڪري هي کائڻ ٿا چاهين؟ اهو هرگز نه ٿيندو. سنڌي ماڻهو سمجهي چڪا آهن. 72 سال توهان سنڌي ماڻهن کي نظر انداز ڪيو آ، انڌيري ۾ رکيو آ پر هاڻي اهو دور ڪونهي. هي 2020 پيو هلي. خدارا اسان نٿا چاهيون، اسان نٿا چاهيون ته اسان جو ملڪ خساري ۾ وڃي. اسان جي ملڪ تي ٻيون قوتون قابض ٿي وڃن، حاوي ٿي وڃن، اسان نه ٿا چاهيون، ان ڪري جيڪڏهن توهان به اها سوچ رکو ٿا، توهان به چاهيو ٿا ته ملڪ مضبوط هجي ته پوء سنڌي ماڻهن سان اهي ويساهه گهاتيون، سنڌي ماڻهن کي ديوار سان لڳائڻ، سنڌي ماڻهن سان ماٽيلي ماء وارو سلوڪ ڪرڻ بند ڪيو. اسان محب وطن آهيون، بار بار توهان کي ٻڌايون ٿا، اسان غدار ڪونه آهيون، اسان پنهنجا حق گهرون ٿا، تڏهن توهان جي نظر ۾ اسان غدار آهيون، پر اسان محب وطن آهيون، اسان هن ملڪ جا وارث آهيون، هي ڌرتي اسان جي آ، هي سنڌ ڌرتي اها آهي، جنهن توهان کي هي پاڪستان ٺاهي ڏنو ۽ ان جو مطلب پاڪستان ٺاهي ڏيڻ جو مطلب اهو ڪونهي ته اسان توهان کي هڪ شيء تيار ڪري ڏني ۽ توهان اسان سان ئي ظلم ڪيو، اسان سان ئي ويساهه گهاتي ڪيو، ان جي ڪري آئون وري به وري به سنڌ نيشنل پارٽي طرفان طاقتور ادارن کي گذارش ٿو ڪيان ۽ پنهنجو اپيل ٿو ڪريان، مطالبو ٿو ڪريان ته مهرباني ڪري نظر ثاني ڪيو ۽ هي جيڪو هن وقت اشو هلي پيو ڊوميسائل جو ان تي نظر ثاني ڪري جن جن افسرن هي ويساهه گهاتي ڪئي آ ته فوري طور ان کي برطرف ڪري انهن خلاف قانوني ڪارروائي ڪئي وڃي ۽ اهي ڊوميسائل رد ڪيا وڃن جيڪڏهن ڪراچي سنڌ جي دل آ اتي توهان ڌارين کي شناختي ڪارڊ ناهن انهن کي ووٽ جو حق ڏنو آ انهن کي توهان اليڪشن لڙڻ جو حق ڏنو آ ته فوري طور تي انهن کان ووٽ ڏيڻ جو حق به کسيو وڃي ۽ انهن جي ووٽ تي پابندي هنئي وڃي، شناختي ڪارڊ ان جو بلاڪ ڪيو وڃي ۽ انهن کي پنهنجي پنهنجي ملڪن، پنهنجي پنهنجي صوبن ڏي موڪليو وڃي تڏهن هي ملڪ مضبوط ٿي سگهي ٿو. جيئي سنڌ، جيئي قائد امير بمبرو.